نصیبا کوثر رک کر زم مدر آ وشن خیر الورا با جمال اصحاب بے کیا ورن چوس وش زور دعا فرمان چوس کر زم مغفرات کہ ما گچھی کم سٹھاوں مید چانے رحمت چچم سنتش مخالفت سنتش مخالفت رب فرمون فلیحذر الذین یخالفون عن امره ان تصیبهم فتنہ او یصیبهم عذاب علیم سورہ نور رب العالمین فرمان لازم چھ تمن لوکن خاطر کہ تم کھوچن رب العالمین اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس حکم مان نسندر فلیحذر الذین یخالفون عن امرهم کھوچن مخالفت کرنس رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنن احکامات مبارکہ ان از مخالفت کرنس کھوچن ربس اگر یہ مخالفت کر یمن خاطر کیا چھ عذاب ان تصیبهم فتنہ یمن ترائی فتنہ من ذات پاک حضرت اللہ او یصیبهم عذاب علیم یا تش یہند خاطر دردناک عذاب تھومت ذات پاک حضرت اللہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندس سنتس مخالفت کرن وول یہ جنتس داخل گسنس انکار کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کل امتی یدخلون الجنہ الا من آبا ابو حریرہ رضی اللہ عنہ کرن بیان صحیح بخاری و حدیث مبارک فرماوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو مین سوری امت گسی داخل جنت سوائی تمن یمو انکار کر جنت اس داخل گسنس جنت اس داخل گسنس تی کرے کا انکار یم چھ حدیث کے الفاظ الا من آبا یمو انکار کر یم منکر بنی جنت اس داخل گسنس فرمان صحابو کر عرض قالو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یبا اے اللہ تعالی سند رسول صلی اللہ علیہ وسلم کم از کرن انکار جنت اس داخل گسنس فرمو یک من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد آبا یمو مین اطاعت کر مین تابع داری کر مین فرما برداری کر فیشن کو اخن سوار رسم کو اخن سوار دنیا کو اخن سوار مغرب کو اخن سوار برادری یا اخن ملوز نظر لحظ آخن بچکن مین تابع داری کر مین فرما برداری کر دخل الجنہ تم کسن داخل جنت ومن آسانی یمو مین نافرمانی کر تیوی کر انکار داخل جنت گسن اک مشہور حدیث مبارک تو ایسا اکثر بیشتر یہ بوزمت یہ حدیث مبارک صحیح بخاری اس اندر تے صحیح مسلم اس اندر تے ان حدیث مبارک ہو راوی چھ حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ خطبہ جمعہ دوران چھن کتھ کرن ہن تے جمعہ ک ثواب گسن زائے اچھن اشارہ کرن گنجائش تے پھسرائی نشن کتھ ہے ام سچ انسان جمعہ کے ثواب نش ات چھلن یہ چھاسن خطبہ یہ ہے حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ کرن بیان فرماوا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اچھو علماء لکھمت سنت اس مخالفت کرن وہ انسان گسی حوض کوثر نش تو محروم اچھن حنفی اہل حدیث کوئی نہیں یمس انسان اس نے حوض کوثر اک تریش قطر میل سماج ہند لال ہیک نہ جنت کے دروازے داخل گسی یم انسانن رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنت اس مخالفت کر سو چھو حوض کوثر کی تریش نش محروم فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو انی فرضتکم علی الحوض یعنی امتیو یعنی صحابو میں پٹ ایمان انن والو باس ہو حوض کوثر اس پر موجود پرارن تو پن دست مبارک حوض کوثر اک تریش پیل پیال پیل ناون خطر انی فرضتکم علی الحوض فرماون من مر علی شرب یس اپور یہ حوض کوثر کین سچے میان دست مبارک تریش پیال اور تریش کیا چھ عظمت ایشان دنیا ہی تریش رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ومن شرب لم یظمہ ابدا
يم انسانن يہ تريش پال چو حوض کوثر اس پہ زہ لگس نی تريش زہ کر نی پنن پیام تريش ہوت پیاسا ظاہر زہ باسس نی ملج تريش تو چھ مولوی انور رحمت اللہ علیہ حسین سلف تم کیا کرن اللہ تعالی ہزار پار فرمان چھ نصیبا کوثر رک کر جم مدر آ اہل حدیثو حنفی بھائیو کچھ اعتقاد ربن فرمو انا آتینا کل کوثر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساز بنو حوض کوثر رک مالک ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ مگر سون اعتقاد کیا یمس یچھن تمس دنا حوض کوثر اشتریش نہ مسلمانو پنن عقید کریو درست يمس يچن تمس دنا تريش تي بوجو تا برخون مولوي صاحب چ اوي رب العالمين اس کرن زار پار نصیبا کوثر رک کر زم مدر آ وشن خیر الورا با جمال اصحاب بیکیا ورن چس وش زور دعا فرمان چس کر زم مغفرات کہ ما گچھی کم اگر از سائر سی جماعت اس مغفرت کری کیا گس اس کم رب العالمین سانن لکھن گنہن مغفرت سانن بڑن گنہن مغفرت سانن آبن پرد پوشی سانن بیمارن شفا سانن بے اولادن اولاد یکی من رو بے روزگار تمن وسعت روزی آمین یا رب العالمین سکر زم مغفرت کہ ما گچھی کم سٹھاوں مید چانے رحمت چچم بے کیا کرن زار پا ابن جو سہل کری زم حسابے وزن و میزان ایت افرا تفریاس ایت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حضرت عائشہ اس تم نے سے عائشہ رضی اللہ تعالی عنہا تم چی ترموک ایت میں کہاں ایسی کہاں سے یاد حضرت عائشہ رضی اللہ عنہا کریاو سوال دبینس روزی از قیامز دو پنن ایال یاد یا رسول اللہ ابو داود اسندر چو حدیث مبارک فرمونے سے نی ثلاثت مواتن لا یذکر اسم اللہ احدا اے عائشہ رضی اللہ عنہ تم چی تر موقع یمن تر موقع پٹ میں کہاں روز کانسی آ سری ایسن چھٹ چھٹ کرن ہر کا ایسن نفسا نفسی ہون بچاو یسن محنت میں گوس نجاہ دن ذات پاک حضرت اللہ مولی سبن ون سہل کری زم حساب وزن و میزان صراط س تار دیزم با نور ایمان رب یہ جماعت اس متعلق کر قبول سانن والدین ہند حق اس منز کر قبول آمین یا رب العالمین فرموخ من مر علی شربہ اس میکن گزری سو چاوناون بحوز کوثر تریش اور تریش متعلق ومن شرب لم یغمع ابدا یس اکلے کی تریش قطر چاہیے زہ لگس نہ پتہ تریش زہ کرن پنن پان تریش ہوت محسوس لا یردن علی اقوام اعرفهم و یعرفونی جماعتہ جماعتہ طبقہ طبقہ آخ ٹکڑا ٹکڑا ایسی یون لوکن ہن تم آسن چون تریش تو اتن آسن داخل جنت ہرمون اتی جماعتہ جماعت اس متعلق کیا فرمو فرمو عارفهم و یعرفونی عارفهم بو پرزن آوخ بو پہچان اخیم و یعرفونی تم پرزن آین میل گو سون پیغمبر محمد رسول اللہ
كيف پٹھ پرزنایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرمو بو پرزناون پگہ روز محشر اسندر پن امت دی ہند اعزائی عضو اسن چمکن اگر زترے منٹ گسم تو کرجو برداشت کیس امپتی دو جمعہ پتوے کرو مکمل بو پرزناون پن امت دی ہند اعزائی عضو اسن چمکن کا ترجہ فکر پانس مسلمانو یمو اسن باقاعدہ وضو کرم دنیا اسندر يمو اسن نماز پجمت يهند اعزائي وضو روح آسي چمکن نر آسن چمکن يهند خور آسن چمکن اگر گنجائش آسي برنو برنو پاکو تاکہ پت مل جائے اگر نتیل خصو حر حرکن چاہس وفر جائے الحمدللہ فرماؤن ثم يحال بيني وبينهم وبرزناوخ يمن پرزنائن مي مگر يمنت مي درميان يخ پرد حائل رقاوتي حائل يعني ان امتي انت مي درميان فأقول انهم مني بكر رب العالمين سأرج داس ربا يميش مين أمتي يميش مين أمت أندر بيسا كم پہچانن پرزناون يم كيزاي منش دور تھاون يمن كيزاي رکاوت کرن فيقول إنك لا تدري ما أحدث بعدك لبن مي جواب يا رسول الله صلى الله عليه وسلم إنك لا تدري ما أحدث بعدك سنائي سين معلوم چانه دنیا مز نیرنو پتہ کیا حال کو یمو چانس انمتس دینس یمو کت کت چیز اس بنو شفا یمو کت کت چیز اس بنو محبت یہ لفظ عشق چھس بو مند چھن پنی بینی وننس نہ پر چھوانا نید گئی عاشق چھ معشوق چھ کا اید گئی نی یزار چھتن ہز کا اید گئی عشق والن ہز کا کان شخص ونیا بچھس معشق عشق کرن کیا ہز كان وين ابو شو سبني بنسك إيش كارن كهاز؟ ترى زين ناس آل سامجو فتكر سامجو. رسول أكرم صلى الله عليه وسلم ذات مباركة شيء تات مي لفظ وانن غسل آسا. ترى زين معلوم. يمان كوس حال كور جينس أن متستوهيدس جينس دينس. إم خطر تي بني ذات مبارك ترى وحلاقة تساندر. أيال سختي. بان سختي. ملك بدر. تكالي. طائف پہ وچھن احد پہ وچھن خندق پہ وچھن بدر پہ وچھن انك لا تدري ما احدث بعدك چناشی معلوم يم کیا جو رکوئی میں حوز کوثر اجتریش چن نشیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم يمو کیا حال کر چانی نیرن پت چانیز دین اس سے فرمان فاقولو ام پت ون بی یمن بربخ سحکن سحکن لمن غیر بعدی دور گسیو دور گسیو تمس انسان اس خاطر یہ مینس دینس بدلاونش تبدیل کرنش کر کوشش سنت چ دینک ماخذ سنت چ دینک ماخذ یل سنت اس مخالفت گسی امس انسان سن دنیا تہ شواران امس انسان سن اخرت تہ شواران اللہ تعالی دین اس سنتن پٹھ عمل کرنک توفیق